میݙے پیارے دوستو، السلام علیکم۔ سݨاؤ، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے وے، خیریت ہے؟ صحت، مزاج، ٻچے، وقت، ویلھے، شالا تہاݙی خیر ہووے۔ دوستو، عید قریب ہے، دلی طور تے دعا ہے، نیک مہینے دے صدقے نال اللہ ہر مسلمان دا، سارے انساناں دی خیر دی، محبت دی، خوشی دی، رسے رنجے منیجݨ دی توفیق عطا فرماوے۔ تے اللہ خیر خیر خوشی نال عید دے ݙیہاڑے کوں گزرواوے۔ تے دوستو، اصل جیڑھی بنیاد ہے نا، بنیاد، او اساݙی محبت ہے۔ تے جیڑھا دین ہے نا، جیڑھا دین ہے نا، اوندا ہک لفظ ہے احساس۔ ٹھیک ہے نا؟ جے احساس ہے تاں دین مکمل ہے، جے احساس کائنی تاں کوئی دین کائنی، کوئی چیز کائنی۔ یقین کریسو دوستو، ایسا ظالم ترین اساݙا اندر دا انسان بݨ ڳئے، ساکوں چنڳی ڳالھ چنڳی نہیں لڳدی، ساکوں چنڳے لوک چنڳے نہیں لڳدے۔ اللہ پاک جیڑھا نا اپݨے محبوب دے صدقے نال، اپݨے حضور دے صدقے نال اساکوں کہیں چنڳی ڳالھ کوں سمجھݨ دی توفیق عطا فرماوے۔ ساکوں ساری زندگی محبتیں دی تے اتفاق دی دولت نصیب فرماوے۔ دوستو، اصل دولت اتفاق ہا، محبتاں ہن۔ بس ہݨ او کجھ لوک ہن، ہر کہیں دے نظریے ہن، کجھ ٹھیک لوک ہن جیڑھے صحیح معنی لوکیں نال محبتاں کرن نا، لوکیں انہاں کوں بلیک میل کیتے ݙٹھے سے، پریشان کیتے، او شودے وی پریشان ہن۔ میں ایویں محبتیں دے حوالے نال ہک دا ہک قطعہ تہاکوں سݨیساں چا۔ جے میݙے چینل تے نویں وے تاں میݙی یوٹیوب چینل ادبی سوچ کوں سبسکرائب کریسو چا۔ ہک دا ہک قطعہ جو محبتاں دا سر تے قرض تھی ڳئے، محبتاں دا سر تے قرض تھی ڳئے، او کون آہدے لا غرض تھی ڳئے۔ میں اونکوں اݨ کھٹ بھلا نہ سڳساں، میݙا نبھاوݨ وی فرض تھی ڳئے۔ میں اونکوں اݨ کھٹ بھلا نہ سڳساں، میݙا نبھاوݨ وی فرض تھی ڳئے۔ دوستو، اڄ جمعۃ المبارک ہے۔ میں ذہن بݨائی ٻیٹھا، ہݨے بس تھوڑی دیر بعد ویندا پیاں اپݨی والدہ اور اپݨا والد، اپݨی ݙاݙی ݙاݙا، اپݨے خاندان دے قبریں دے اتے۔ میݙے واسطے دعا فرمیسو جو روز قیامت تک، جب تک میکوں اللہ سئیں ساہ ݙیوے، میں اوہو تک اپݨے بزرگیں دے، اپݨی والدہ والد واسطے دعا گو رہ ونڄاں۔ تمام مسلمان واسطے، بالخصوص جیڑھے میݙے دوست احباب ایں دنیا توں رخصت تھی ڳئن، اللہ انہاں دی بخشش مغفرت فرماوے۔ ایندے نال نال اللہ سارے لوکیں کوں ایں عمل کوں کرݨ دی توفیق عطا فرماوے۔ ڳالھ چنڳی لڳے تاں سوہݨے کمنٹ کریسو، دعا کریسو۔ تہاݙے ہی وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ السلام علیکم۔